Subscribe now and press the bell icon. السلام علیکم دوستو، اساں اتھاں اپݨے ارباب کول آئے ودے ہیں، انہاں ٻیریں دا باغ ہے۔ اساں اتھاں ٻیریں کھاندے پئے ہیں، ٻیریں ٻہوں مٹھے ہن، تساں کھاندے وے تاں آ ونڄو۔ ہر ٻیر دا اپݨا ذائقہ ہے۔ ہر ٻیر دا اپݨا ذائقہ ہے، کجھ کھٹے مٹھے ہن، کجھ مٹھے ہن، کجھ سنگ چوڑی ہن۔ اچھا۔ ہاں، تہاݙی مرضی ہے، جیہو جئے کھاؤ۔ دوستو، ݙیہدے پئے وے تساں، اساں ایں ٹائم ارباب دے باغ وچ ڳئے ودے سے دبئی وچ۔ دوست آہدن ٻیلی ٻیر کائنی، کشے کائنی، اتھاں تازہ پھل ہے، کیوں کائنی؟ ݙیکھو، تازہ پھل ہے۔ دوستو، ݙیہدے پئے وے، ہر ٻیر دا اپݨا ذائقہ ہے، ٻہوں مٹھی ہے ماشاءاللہ۔ بالکل۔ ایکوں عضبہ وی آکھیا ویندے تے ایکوں ایہ کیتا ویندے، ٻہوں سارا وݙا ہے، ٻہوں سارا وݙا ہے، ٻہوں سارا وݙا ہے۔ ماشاءاللہ۔ ݙیہدے پئے وے۔ اے ٻی ٻیر ہے۔ اے ٻہوں سارے ٻیراں لڳے کھڑن۔ اے صرف او ݙیہدے پئے بھائی جان، میݙے وݙے بھائی جان ٻیر پٹیندے ودن۔ تے اے بالکل ایئرپورٹ دے نال ہے، شارجہ ایئرپورٹ دے نال ہے۔ اتھاں ایویں گھر آئے دوستو، تھوڑے کچے گھر وچ ہن حالی، تے میں ایہا پٹینا۔ دوستو، ہک وقت وزٹ کروائے سے اڄ۔ آ یار، آ بس کر۔ ہاں۔ دوستاں کوں ݙسیسیں، دوستاں کوں آکھسیں۔ بھائی جان، ساݙی ویڈیو کوں لائک کریسو، شیئر لازم کریسو۔ انشاءاللہ اللہ دے حکم نال تہاکوں مزید چنڳے چنڳے ویڈیو ݙکھلیسوں، چنڳے چنڳے جاہیں پھریسوں تہاکوں انشاءاللہ۔ Bye bye.